آغاز یک هفته دیگر رو با هم شما بینندگان عزیز شد باش میگویم امروز 13 اپریل و ساعت به وقت پراگ هفته است. حالا فرصت است که من برایتان اخبار تاجیکستان جهان رو معرفی میکنم برای اینکه روزتان رو با رادیو آزادی آغاز میکنید منت داریم و قبل از اون که با خبرها رو بیارم شروع میکنم از اون که نیمه شب 12 اپریل شماره کاربران Ozodivideo کانال رادیو آزادی در یوتیوب با 1 میلیون نفر برابر شد. احتمالاً این نخستین صفحه تاجیکی در شبکه یوتیوب است که این مقدار ابونچی دارد. کانال Ozodivideo ماه مارس سال 2011 باز شد و در مدت 9 سال ویدیوهای ما رو تقریبا 600 میلیون بار شما بینندگان عزیز تماشا کردید. خب بینندگان زیادی از کانال رادیو آزادی در یوتیوب از سوی شما مهاجران تاجیک در روسیه و هم شهروندان تاجیکستان در داخل کشور هستند. یعنی شما 1 میلیون بینندگان عزیز برای دریافت خبرهای سریع و واقع بینانه ماس رادیو آزادی رو انتخاب کردید. برای اعتمادی که به ما دارید از هر یکتون منت داریم. البته این اخلاصمندی مسئولیت ما رو در نزد شما عزیزان دهچند میکند. ما در نوبت خود تلاش خواهیم کرد که چشم و گوش شما باشیم و تا حد امکان حرف دلتون رو به مخاطبان برسونیم. تشکر که با ما هستید، تشکر که به ما باوری دارید و فکر میکنم در یک جایگی ما نیروی قوی هستیم. مقامات تاجیکستان گفتند با هدف پیشگیری از سرایت کرونا ویروس گذرگاه‌های مرزی را بستند. به اطلاع وزارت تندرستی تا حال در کشور یگان مورد گرفتاری ساکنان با کرونا ویروس آشکار نشده است. مسئولان دفتر مطبوعات وزارت کارهای خارجه تاجیکستان به رادیو آزادی گفتند همه گذرگاه‌های مرزی در کشور برای چند مدت در آمدن و بیرون رفتن شهروندان خارجی و افرادی بی شهروند بسته شدند. مسئولین این نهاد میگویند محدودیت ورود و خروج به کارمندان سفارت‌ها و رانندگانی که به حمل و نقل بین‌المللی مشغولند تعلق ندارد. ولی مسئولین وزارت میگویند دیپلمات‌ها، اعضای عائله آنها، نمایندگی‌های سازمان‌های بین‌المللی و نهادهای مالیوی هنگام وارد شدن به تاجیکستان 14 روز در کرانتین میمونند. مقامات گفتند برای از کشور برآمدن شهروندان عادی خارجی بر اساس مراجعه کشورها پروازهای مخصوص تشکیل کرده می‌شود. روز 10 اپریل وزارت کارهای خارجه همچنین خبر داد که مهلت روادید شهروندان خارجی را دراز می‌کند. مقامات تاجیک در حال مرزها را می‌بندد که 3 هفته قبل همه پروازهای بین‌المللی نیز قطع گردیده بود. اینچنین در منطقه‌های هممرز با قرقیزستان که هنوز خط سرحد پوره علامت گذاری نشده است پاسگاه‌ها گذاشته شدند. شهرداری مسکو و 13 اپریل یعنی از امروز کرانتین وابسته به سرایت کرونا ویروس را شدیدتر کرده رجای حرکت با اجازتنامه یا پروپوسک را جاری میکند. سرگئی سابیان شهرداری مسکو گفت سبب سخت‌تر کردن کرانتین افزایش شمار بیماران التهاب شوش یا پنیومونی است. او گفت اجازتنامه حرکت از ناچاری میباشد وقتی سخن از حفظ تندرستی مردم میرود انتخاب نیست. ما میبینیم که بعضی ها تقاضای نظام گوشه‌نشینی را اجرا نمیکنند. از هفته آینده نظام حرکت با اجازتنامه قدم به قدم جاری می شود. اجازتنامه بر اساس عریضه داده خواهد شد ولی مقامات حق دارند آن را تفتیش کنند. باید گفت که اجازتنامه ها برای حرکت در نقلیات و حتی برای سیر و گشت پیاده حتمی است. برای رفتن به جای کار اجازتنامه ها تا 30 اپریل داده می شوند. برای رفتن به بیمارستان اجازتنامه 1 روزه و برای رفتن به مغازه یا کارهای دیگر نه بیشتر از 2 مرتبه در هفته داده می شوند. پیش بینی می گردد که کار در ساختمان‌های پایتخت روسیه متوقف می‌گردد ولی شهرداری مسکو میگوید کار در ساختمان شفاخانه‌ها به محدودیت ادامه خواهد کرد. ضمن صبح امروز وزارت حالت‌های فوق‌العاده روسیه خبر داد که 120 نفر و از جمله یک بیماری کرونا ویروس را از بینای آتش گرفته استقامتی بیرون کرده است. بینای 8 طبقه در نزدیکی ایستگاه لنینسکی پراسپکت قرار داشته است. تا کنون درباره سبب آتش و زیان رسیده تفصیلات نشر نگردیده است. برخی از ساکنان منطقه کلوب شکایت دارند که روزهای اخیر از بانک‌ها دلار آمریکایی گرفتن نمی‌توانند. نمایندگان بانک اسخط و ایمان اینترنشنال در کلوب وجود مشکل را تصدیق کرده گفتند مسئله حل شونده است اما نگفتند که کی. شورت عثمانوف مدیر منطقوی بانک اسخط در کلوب گفت از دفتر مرکزی بانک دستور گرفتند که به مدت معین به ساکنان دلار نفروشند و عین زمان افزود به تجارانی که به فروش ارد و روغن مشغولند و محصولات را از خارج
ворид мекунанд бе маҳдудият доллар дода мешавад. ба муштарионе ки корти бонкӣ доранд ва дар кортҳояшон доллар ҳаст онро низ мепардозем. дар ташкилоти қарзии имон интернешнл дар минтақаи кӯлоб ҷорӣ шудани лимит дар фурӯши доллар ба сокинонро тасдиқ карданд, вале на бонкҳои тиҷоратӣ ва на бонки миллии тоҷикистон вазъиятро тавзеҳ надоданд ки мушкил ба чӣ рабт дорад. хабарнигори радиои Озодӣ дар минтақа мегӯяд то як ҳафтаи пеш аз банкоматҳо доллар дастрас кардан мумкин буд, аммо рӯзи ҷумъа банкоматҳо низ доллар надоштанд. дар ҳамин ҳол бархе аз коршиносон тахмин мезананд ки қатъи якбораи интиқоли пул аз Русия ба Тоҷикистон ба ин вазъ сабаб шудааст. дар пайи хуруҷи коронавирус ва таътили корхонаву ширкатҳо бештари муҳоҷирон бекор монданд. ба иттилои бонки миллии Тоҷикистон ҳоло $100 расман ба тақрибан 1024 сомонӣ баробар аст. бархе аз сокинон дар шабакаҳои иҷтимоӣ мегӯянд дар бозори ғайрирасмии асъор қимати $100 то 1200 сомонӣ расидааст. дар Тоҷикистон фаъолияти нуқтаҳои сарофии мустақил манъ ва хариду фурӯши асъори хориҷӣ аз ҷониби афроди алоҳида берун аз деворҳои бонкҳои расмӣ манъ шудааст ва ҷавобгариро дар пай дорад. ҳукуматҳои саросари Аврупо бо истифода аз монеаҳо, даро, муҷозоти молӣ ва ғайра талош карданд ки дар рӯзҳои ҷашни иди фусҳо мардумро дар хона нигоҳ доранд. рӯзи якшанбе 12 апрел 1 миллиарду 300 миллион пайрави калисои католики романӣ иди покро ҷашн гирифтанд ва дар ин рӯз калисо аз пайравонаш даъват кард ки ибодати рӯзи идро дар хона адо кунанд. бар пояи омори институти ҷон ҳопкинси Иёлоти Муттаҳидаи Амрико феълан дар саросари дунё 1,850,000 ҳодисаи гирифторӣ ба коронавирус тасдиқ шуда беш аз 114,000 нафар ҳалок гардиданд. радиои Аврупои озод радиои Озодӣ аз мақомоти Қирғизистон хост иддаҳои як афсари собиқи хадамоти гумрукро таҳқиқ кунад ки гуфтааст раисаш ба ӯ амр додааст мурда ва ё зиндаи хабарнигори радиои Озодиро ба назди ӯ биёрад. иддаҳои Эмилбек Кимсанов дар як видеое дида мешавад ки ҳамсараш Мария Заворотняя рӯзи 10 апрел дар фейсбук нашр кард, вале маълум нест видео кай сабт шудааст. Эмилбек Кимсанов дар ин навор мегӯяд Раимбек Матраимов муовини раиси хадамоти гумруки Қирғизистон бо ирсоли шумораи телефонҳои Али Токтагунов хабарнигори радиои Озодӣ амр додааст ки мурда ва ё зиндаи ӯро ба наздаш биёрад. Ҷейми Флай мудири радиои Озодӣ рӯзи 11 апрел бо нашри як баёнияи расмӣ гуфт радиои Аврупои Озод радиои Озодӣ ҳар гуна таҳдид ба хабарнигоронашро ҷиддӣ мегирад. Раимбек Матраимов то кунун ин видеоро тавзеҳ надодааст. Али Токтагунов раҳбари гурӯҳи гузоришгарони бахши қирғизии радиои Озодӣ буда ки ҳамроҳ бо барномаи таҳқиқоти коррупсия ва ҷиноятҳои муташаккилона ва вебсайти қирғизии клоп гузориши фарогири таҳқиқотиро нашр карданд ки дар он роҳҳои ғайриқонунӣ берун бурдани пул аз Қирғизистон ифшо шудааст. Иёлоти Муттаҳида тавассути Оҷонсии Амрико дар умури рушди байналмилалӣ ба Тоҷикистон беш аз 56 тонна маҳсулоти хӯрокворӣ кӯмак кард. ин ёрӣ аз ҷумла ба шаҳрвандоне равона шудааст ки дар карантин ҳастанд. дар доираи барномаи маҳсулоти ғизоӣ ба номи Сулҳи ЮСАИД ба маблағи беш аз $171,000 ба Тоҷикистон маҳсулоти ғизоӣ кӯмак карда шуд, омадааст дар хабари сафорати Амрико дар Тоҷикистон. ба навиштаи хабаргузориҳо кӯмаки мазкур ба муассисаҳои тиббии зидди сил, бемориҳои онкологӣ, равонӣ ва инчунин ба кумитаи ҳолатҳои фавқулода ва дигар сохторҳо расонида мешавад. ахиран вазорати тандурустии кишвар гуфт аз 1 феврал то кунун беш аз 7000 касе ки аз хориҷ баргаштанд ба карантин гирифта шуданд. ва бинандагони азиз, агар мехоҳед ки тафсилоти ин ва дигар хабарҳоро бихонед, пас ба вебсайти радиои Озодӣ биравед зери нишони www.ozodi.org. ва як хабар дигар низ ҳаст. Кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон мегӯяд ки субҳи 10 апрел навда як дарахт дар душанбе шикаста ба сари сокини 36-солаи пойтахт меафтад. зан бо ҷароҳатии вазнин ба бемористони Истиқлол интиқол ёфтааст. дар натиҷаи муоинаи тиббӣ маълум гардид ки сутунмӯҳра ва косахонаи майнаи сари ин сокини душанбе осеб дида, айни ҳол дар шӯъбаи эҳёгарии беморхонаи Истиқлол бистарӣ ва таҳти назорати табибон қарор гирифтааст.
و اکنون از خود به اسطور خارجی برای امروز به شما معلومات میدیم که از طرف بانک ملی این گونه تعیین شده است. $1 10 سومونی و 23 درم است. 1 یورو کمی بیش از 11 سومونی ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی 138 سومونی و 50 درم تعیین کرده است که در قیاس با آخری هفته گذشته تقریبا به تغییر اینکه 10 درم بیشتر می باشد. و این چند خبری بود که من خواستم برای شما بگویم. خبر از این بیشتر رو در دوام روز در پخش‌های مستقیم منتظر باشید. ویدیوهای از این بیشتر در اینجا در Ozodivideo کانال ما در یوتیوب گذاشته می شود و اگر هر خبر و نظری دارید لطفاً طریق واتساپ، وایبر و تلگرام رادیو آزادی به ما ارسال کنید. تشکر که با ما هستید. روزی با قرار داشته باشید و برایتان